بسم الله الرحمن الرحيم. اسان گنهگار. اسان جي بڇڙاين کي اسان کان پري فرماء. اي الله! تو اسان مؤمنن سان جيڪي وعدا ڪيا آهن، انهن وعدن کي تون اسان سان پورو ڪر. اسان کي قيامت جي ڏينهن رسوا نه ڪجانء. اي الله! دنيا ۽ آخرت جون نعمتون، رحمتون ۽ برڪتون اسان تي نازل فرماء. اي الله! اسان جي مٿان عموماً ۽ سمورن مسلمانن جي مٿان خصوصاً جيڪو ظلم ٿي رهيو آهي، ڪفر پنهنجي هٿيارن تي ناز ڪري مسلمانن کي قتل ڪري رهيو آهي. اي الله! اسان جو ڀروسو تنهنجي ذات تي آهي. اي رب اسان جا انهن کي تون تباهه ۽ برباد ڪر. اي الله! انهن جي سامهون اسان توکي آڻيون ٿا، تون انهن جي مٿان لعنت فرماء پنهنجو غضب نازل ڪر. اي الله! اسان جي گناهن کي معاف فرماء، تون اسان کي نه ڏس پنهنجي محمد مصطفيٰ جي امت کي ڏس. اي الله! اسان تي پنهنجو رحم فرماء، پنهنجو ڪرم فرماء، پنهنجو فضل فرماء. اي الله! اسان جا جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرماء، جيڪي قرضدار آهن انهن جي قرض کي دور فرماء، جيڪي غريب ۽ مسڪين آهن اي الله تون انهن جي رزق کي ڪشادو ڪر. اي رب اسان جا دنيا ۽ آخرت جون مصيبتون اسان کان دور فرماء. اي الله! اسان جي ملڪ ۾ پاڻي جو ڏڪر هو. تو پنهنجي رحمت وسائي آ، انهيء رحمت کي اسان جي لاء خير جو ذريعو بناء. اي الله! سنڌ کي سڪار بناء، اسان جا فصل ڀلا ٿين، اسان جا غريب مسڪين مارو جيڪي ڏتڙيل آهن، اي الله! انهن جي زمينن کي آباد ڪر. پنهنجي اها رحمت نازل اسان جي مٿان ٿيندي رهي. اي الله! اسان محتاج آهيون، اسان ضرورت مند آهيون، تنهنجي بارگاهه ۾ هٿ کڻي توکان پنون ٿا، توکان گهرون ٿا، تون سمورن جهانن جو پالڻهار آهين، اي الله! اسان تي پنهنجو رحم نازل فرماء. اي الله! هي جيڪا بارش وسي ٿي، انهيء کي اسان جي لاء ڀلائيء ۽ ڪشادي رزق جو ذريعو بڻاء. اسان جا فصل سٺا ٿين، اسان جون زمينون ڀليون ٿين، اسان جو گذران ڀلو ٿئي. اي الله! اسان کي جيئن تو دنيا سهڻي ڪري ڏني آ ته آخرت به سهڻي ڪري ڏي. اسان کي پنهنجي قرآن جي ويجهو ڪر محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جو صحيح ۽ سچو امّتي بناء. اي رب اسان جا! اسان کي دين جي مٿان هلڻ جي توفيق عطا فرماء. ربّنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم انا نسألك العفو والعافية في الدنيا والآخرة توفنا مسلما وألحقنا بالصالحين ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم اغفر لي ولوالدي وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين اللهم صل على سيدنا ومولانا وحبيبنا وشفيعنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.